ചെയ്തേനെ ഇവിടെ. അസ്സലാമു അലൈക്കും. വാലൈക്കും അസ്സലാം. ചാല ഇവിടെ یار سے وے یار سے تے ماما دوسری پلتا ماں موٹر سائیکل کاٹتا شاچر ایدا پنڈ اودا پنڈ گو اس کل ذرہ ہے ذرہ مطلب ان کے تباہی کے سمجھو کہ کل فسدیاں ہزاریاں موٹر سائیکلے برو دوسری کوئی یا سائیکلے برو دوسری کوئی ہے خبرو شاہ بھائی آ وڈرا نہ پولیس تے نہ حکومت تے نہ تے دا گنا کم ہے تے وچ پولیس سدائی کہ گئی ماں ونشتیاں بابا شاہ بر چڑو یا مالا بیاری بروک مار یار کسے گتا وڈ ماں چھوکڑو وڈرا بس میں ذمہ دار ہاں شاہ بر چڑو میں ذمہ دار نہیں تھوا ہے ہاں بس مار گت کسے نہ کیوں گتو یار کیا چھتے گتو اے وڈ مترا وائی دا ہاں چے دوس دوسی دوسا ضرور کرا ਕੁੜ ਮੈਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਤਵਾ ਮਰ ਕਸੇ ਹੈ ਕਿ ਤੜ ਮਨ ਤਚੋੜਾ ਨਾ ਇਹਨੇ ਰਾਕਾ ਸੁਣਾਈ ਤੇ ਤਬਰੋ ਮੈਂ ਮੜਾ ਮੜੀਆ ਬਿਆਰ ਮੈਂ ਵਨਿਸ਼ਤੀਆ ਬਾਬਾ ਅੱਛਾ ਠੀਕ ਹੈ ਹਾਂ ਬਰੋ ਤਬਰੋ ਠੀਕ ਹੈ ਮਨੀ ਰੋਗਾ ਹਾਂ ਤਬਰੋ ਇਹ ਤਰਵਾਜ ਦਾ ਜਗਾ ਮਸੀ ਚੀ ਨੇ ਚੀ ਜ਼ਰੂਰ ਤੁਸੀਂ ਕਰਾ ਬੁਜ਼ੇ ਦੀ ਬੰਟ ਰੇ ਦੀ ਢੱਕ ਰੇ ਦੀ ਕੋਫੇ ਦੀ ਬੋਕਸੇ ਦੀ ਟੈਂਕ ਲੈ ਦੀ ਮਸੀ ਦੂਜੀ ਜ਼ਰੂਰ ਕਰਾ ਢਾੜਾ ਹੈ ਨਾ ਹਾਂ ਬਰੋ ਠੀਕ ਹੈ ਹਾਂ ਬਰੋ ਮਰਨਾ ਹਰ ਕਾ ਵੀ ਧੜਾ ਹੈ ਵਗੈਰਾ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਹਰ ਵਕਤ ਧੜਾ ਹੈ ਮਾਂ ਧੜਾ ਹੈ ਮਾਂ ਤੇਰੀ ਧੜਾ ਹੈ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਇਹ ਕਿਆ ਕਰੂੰ ਵੀਜ਼ਾ ਭਾਂਗਾ ਜਿੱਤੇ ਪੀਸੇ ਵਗੈਰਾ ਹੈ ਵਡਰਾ ਤੇ ਮਰੀ ਸੱਟ ਕੇ ਹਰ ਕਾ ਵੀ ਮਰੀ ਮੋਟਰਸਾਈਕਲ ਚੀਏ ਵਗੈਰਾ
مشیرا چیز ہو السلام علیکم صاحب. وعلیکم السلام. کیا حال ہے؟ خیر میرے ہیں؟ الحمدللہ خوش ہیں. اللہ رحمتہ صاحب بڑے خیر میرے ہیں. حال ہے رحمتہ بھائی؟ ہے میرے شاہ یار ماشاءاللہ جو ہے سکوٹر ہے. ہاں چھ ماڈل لے کھان گئے نہیں؟ دا ماڈل یاد بھائی یاد بھائی میں دیر کن کے سکوٹر ہے ڈان دوسرے ابتا. ہاں گنے مت تھی سے جٹیا چوٹا چار دے تو ان کو اس پیرے وغیرہ دی تو پر منا شادی ہو گئی. چابی منا ڈاکٹر سے چھوڑ چڑھتے
ठीक है यार कम में दे है बट रास्ते में कम में ना सही एक आमी चल बात पे बस कर वहां मर देला मैं इधर से मस्की मर गया वहां वहां ना जैसे हां वटाड गाड़ी पर होता का तरह हां गाड़ी पर होता का तरह सही मर थरम तो हम इनका लश्कर कलाक माशा जा कोशिश करना दिल सा तो मम्मा से शहर हाथ दिया मांगा तो मिल सा है रे दिमाग चढ़ता गनो बीत गए बेबागा ये मई मोटरसाइकिल है गए कागज थी
آگر چارجنگ مونتی ہم کو مشار نہ دیں یہ میں جیندہ کے موٹر سائیکل لے ماں دیر یہ کہ تو منا ہونے خیش گئے کشائے گئے ان کا یک بیان بیا نہ گا ان کا من ان کا من یہ دا میں جیندہ ہے نہ ادا ادا ہم مرا آتے ہیں مٹرا ہم یہ چابی لوٹ سے گوڑ انگا انگا چرزی گوڑ انگا آگا پڑا کوئی چرزی ماری ہم یہ گوڑا مستقلو کبرائی پر یتی ہم یہ پولے میں مانگا آ رہی میں چے جا رہی ہیں میں شاید دس سال ہوں روشیہ دیس ہوتا ہاں ہاں ایک خان کے شاید بھی یارے میں سکیٹرے شاید گئے خان گئے وٹ رہا ہے کس نمی بلوچ ٹی وی چینل کو لائک سبسکرائب اور کمنٹس کریں شکریہ